السلام عليكم ورحمة الله وبركاته كل وناكسن ميل الباد جوكتان كسر وادا برامج كان كوبان وانو قهد لدونو فرحاد وين او ماان تدوني دا اسلام كا اصوه كررت معلمه لسو دافي اهدالهاين تا وين دوني دو اما بليهي لاسده دي بلو دا وقدن بيسي وحا اي احايد لباتة دلوها يو ولالها ريف فلسطيني يغزا وحا سو بحضي لباتو دبات كور اما تدبات كور ان جمعية دا قرمها كان حيسا ay xubin u ogolaatay inay Falastiin ka noqoto taasi oo in muddo la naadinayay dadka reer Falastiin si weyn u soo dhaweeyeen sidoo kale tana wadamada Islaamku ay arrintaasiyada si weyn u taageereen inkastoo ay jiraan kuwa kale oo aan ku faraxsanayn qorshahaas iyaga ah oo markii hore taba aan horumarka Falastiiniinta wax badan aysan u goynayn wararku maalmihii la soo dhaafay ama muddadaas uu dagaalku socday waa is soo tarayeen marba markay ka dambaysana waxa ay dunidu ay ka soo baxay taageero ay dadka shacabki helayaan soo dhaweyn la soo dhaweynayo in Falastiin dawlad loo aqoonsado soo dhaweyn la soo dhaweynayo in dadka reer Falastiin dhibaatada laga daayo Israa'iil ay dibka dadkan shacabka ay sanadaha badan ku haysay ay ka deeyso kadibna dadkaasi shacabki ay xurriyad iyo dawladnimo helaan marka la fiiriyo arrimaha la xiriira dawladnimada Falastiin ee muddada ay raadinaysay waxaa jiray wadamada caalamka kuwada sheegtay inay ugu tunka wan yihiin oo marnaan raali ka ahayn mar walbana taageersana Israa'iil kuna taageerayay in ay iyadu dhulkaas leedahay dadkaasina ay dad la noolayaal yihiin oo aysan waxba dhulka ku lahayn laakiin dagaalkii dhacay ee 8 bilood socday waxaad moodaa inuu isbeddel weyn dunida ka keenay sida la wada socoteen dibad baxyo ayaa dunida ka dhacay waddanka Mareykanka ka mid ah meelaha jaamacadaha ardaydu ay si weyn ugu dibad baxeen Japan baa ka mid ahayd meelaha laga dibad baxay iyo wadamada reer Yurub caalamka intiisa kale taxataa dibad baxyo waaweyn ayaa ka dhacay kuwaas oo lagu doonayay in ay Israa'iil dhibaatada ka deeyso waliba wadamada caalamka oo Mareykanka ugu horeeyay laga codsanayay inay dhibaatada iyo xasuuqa ay ku hayaan dhalinta caruurta iyo hooyooyinka reer Gaza ay ka daayaan ma aysan garwaaqsanin inkasta oo maalmihii la soo dhaafay ismaandhaaf u dhaxeeyay Yahuuda iyo Mareykanka sababtuna ay ahayd marinka Rafah kaasi oo kala aragti duwanaansho uu ka jiray la xiriiray ee weerar ay doonayeen Israa'iiliyiintu ku qaadaan halka ay dawladaha caalamka oo Ingiriiska iyo Mareykanka ka mid yihiin ay lahaayeen warukaadi waa arrimaha bini'aadantinimo iyo dhibaato ayaa ka iman doontee ka daahayeeline ee ay ku lahaayeen Israa'iil laakiin dhageyntay ka furaysatay ayay arrintii iyada ay samaysay duulaanayeen halkaas ku qaaday waxyeelo badan ayaa ka socota waxaa kale oo jirtay in maxkamadda ICC ee dambiyada dagaalku ay mas'uuliyiin shan ah oo Israa'iil oo Netanyahu iyo taliyaha ciidamada military aan ilaahay wasiir gaashaan dhiga galan ay kaga jiraan ay soo saareen oo ay leeyihiin waa in ay maxkamadda iska soo xadiyaan oo la soo qabto waxaa kale oo ay saddexda qof ee kala ahaayeen saddex madaxda Hamas ah oo uu ka mid yahay Ismaaciil Haniya ninka siyaasadda u qaabilsan ee taliyaha ee guutada Al-Qassam iyo mas'uuliyiin kale iyada oo marka hadlayntaasi ay taagan tahay jamciyadda qurumaha ka dhaxaysan maalmihii la soo dhaafay hay'adda u qaabilsan cunada adduunka ee WHO iyo hay'adaha gargaarku ay si weyn uga cabanayeen marinka Rafax iyo sidii ay dadkaas dhibban ee baahanayaasha wax u gaarsiin lahaayeen ayaa waxaa iyadana dhinaca Suudiya umuurtaas arrimo dawlado caalamka ah oo aqoonsan doona Falastiin kuwaasi oo laga wada dhursugayay si weynna arrintaasi ay ahayd mid la isu weydiinayay oo mar walba ay lahaayeen dawladaha ugu horreeya kuway noqon doonaan kuwa Islaamku ka mid ma noqon doonaan ma ku dhiiran doonaan iyagu ma u horseedi doonaan dawladaha kaleeto mise meel kaleeto ayay ka iman doonaan ma waxay ka iman doonaan dhinacaas iyo dawladaha bariga ee ay reer galbeedka isku xun yihiin iyaga oo taageeraya ama ku dhiirigelinaya ee Falastiin sidoo kaletana cadowgooda kaga naxinaya ayaa arrintaasi samayn doona intaaba waa laga soo hormaray waxaana maanta laba dawladood oo reer Yurub ay ku dhawaaqayaan in
أي فلسطين دولة نقط إن مدأه أي عرين تاسيادة لهذا الهي دولده هنا أي كوكال عرقت دوانايين مرول بوحة جريد دولة قبي إن فلسطين أي نقطو دولة مدح بنان ماشان لايسكو حيان اللوبة هاي هاي لابد دولدود أو دريسة أو إسرائيل يا فلسطين لخليل هذا إلا سمايو مدى النبض كجرت يحصلون إذا قبل كبرق الدحى وعقبات بضن أي مرول بكت عنيهن عقبته سي ماشى بوقتيسو أي تعين مرول بلوش أو إسرائيل أي أي دولة بدني كتامين المدى أكو بلون دولة أيرلند أي ما أنت كنا واقعيسا إن أي تهاي دولة ملح بنان فلسطين ودولة نمد وضع قون سنيس وحالا فيلا يأينو شير جرائيل قبطو سيدا عيشاكتي دولة ايرلان خيزو الزراحة ودن كاسي سيمون هاريس وحالا شاكي شيركا جرائيل انو كاقاها اللي دونو قضو بردورا ولحريرا فلسطين سوابتو كلفتين اقوان صدان ايو سيدا ايو اركان ماان تحالا دكا تاقن هالكاس وحاكلتو جرتا ان مدى ابا يسو سعوتي ارين تلحريرتا وزارة داريمها ديبادة اما سياسة داريمها ديبادة ايرلان إلا أقوان صدو ولا لها غير فلسطين أين أرهن تاسيادا إن مدى السوء دين حدنا مانتا أرهن تاسي سوء قبقودي وحان لسوء يا شركة جرايد سيمون هاريس لحريرة إن أقوان صدونو أما الدولة ديسو يقبل دونتو أقوان صدونتو فلسطين وحاكلتو يغن مانتا أقوان صدونو كورد واقي دونو ودن كيسبيل بدرو سانجيس رجل زراحة ودن كاس أيها لغفل يا إساقنا شير جرائد وقبان دور مانتينو كورد واقد دول النمدا فلسطين يأين أي كاسبين أهان ستو وصوى قونسين يهين إن ولا لها ريا فلسطين أي دولة رسمي أهرين وحاي كدو ديان مسؤولين تن يقوى كالتو بدن الدون يأين فلسطين قونسان سيدا يشيغين ولا نولان شاهي يا أبني جبرك دحى يو فلسطين يا إسرائيل إني كوجرت اللي بده ولذوت وكلام هذا حبنان ودرسة مداس أينا شجن إني كود ده ليان صوبت يا دوني دوكو ديرين الله عندنا أي أصلا يا برشيا شو ده هذا ينا يجو نقدان قوسي عقون صلا فلسطين واحد جرت دولة كرت والله فيلا يجونا هنا عقون صلا واحد جرت قوسي هاي هنا عقون صلا دونا لكن وقت رسمي عن شجن لكن أرين تماماً تبعيسا أيها نقونا يسمي التاريخي أمركا لو في ريو حالة داي ولا لها سيمودة كسو جرين إنك استا أو كدب حبن مدي لو أقوان صدايا جمعية قرما كدا حيسابا أي داد بدانيو أركيين فلسطين وحي مدرها دين إسايا دبكي بدنا إنو كدب دونو أين هلين فرصد أي مدرها دوني دكرها دين إيان أو أحايد وروضن لو أقوان صد إسماعيل هنية وأسود ويعني لهذا محمود عباس سوينا يسود ويمد حيناها فلسطينيين تو وحاولنا ليه هاي وأرين مهمة أو لنا عوان أكسن لو قاضي وقت هرنا حبوني لكن ما أنتو يمد هاسي تمد إنا يسيتو سوسود ويني يان أين تاقير يان وحاكلتو سوين لو هذا الهيات دولة ده بارق النعا فلسطينيين تو وكبوحو محاي سمين دوران إيابو ودولة ده خليتو كم ديهين متاجر دوران قرشياشاس مسوي كسور جيتسان دوران حدي اي دولة بدن او رير يوروبا واقوان صداي اي عركان ما كودي ران دوران ايابو او فلسطين دولة دي نمان دي دسير رسمي اموغر دابين دوران مسو هماغن اي دديدن اي مرر ليهم ودولة فلسطين قولك ايابو اي جامعة عرب تي عربي سو تمادان اي ليهم ودولة مركا كالتانا اي اسرائيل لقوشان ايان اي لدو دوبان اي واحا لوحا اي دوران اي كوسي ودي دوران ايادنا وأمد لي سويدينيو، لكن مهمة هو إنه ما أنت دوني ذكاء تاعنا يتهاي لبا وطن الرهيب يوروبا وسود هو إنه يدور نمط فلسطين تاعيرا رسميا وموجي كنا دواقية إن فلسطينيين تو أي دولة رسمية نقدين أينا جرب استاعيا ضد كرهيب فلسطين واسد أي هذا الكود جيا، وحكرتو جرا دولة كرتو الله في ري، وحكرتو جرا قلها من كيو قلها إن قرمت بدون لبا ضبا إن أي كمد نقدين فلسطينيون تو أي كمد نقونيان أو حبنا يكون يرانيان أو سير رسمية أي مدى سيادة أي وحي هادة كدن بيئة دور كود أو قادم دونان إن مدانة أي رادينيين مدى سيادة حدية أي تاهلان أي كوحي دون تو أرمان هادة باللوضي إيه دولة هانتاقير أي وحي جيران دولة هوري أو أقوان صدي فلسطين
وشاقي إني أقونسيهين دولدني مديدا لكن وحا حتى كسي لغاية دولد أقونسة فلسطين مهمد قوني دا سيسينا يا وحاي تهي كبيرستودا موغولان شاودا حبيني مدى جمعيدا قرماها كتا حيسيل وغولادي تا ايا معنى وصمينيس الدولد كسته او حتى كورد واقدا إن أي دولة أهان وأقونسيهين فلسطينيين تا أما أي لولكاس بركيسان وأقونسدان دولة رسمية إنو ددكي سهلو كغانا باقصدو لباتوين كي يتعديه دا مددا سوتاين تانيه كولانتي دامبه المان سنتين.